اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ ہر جا استیت گلان و شادان بیت و مدام وتی وشحالی و وتی سربرزی باروا مدام جہد داشتگ بیت۔ و مروچی ہم بلوچی پریام شہ اوگانستان ملین گوشگندا پہ شما شنگ و تالان بیت۔ مروچی ہم جوانین ہبر استنت و کٹوکین راز و مطلبی است۔ امیت کہ تا گڈسرا گندوک و چاروک بیت۔ مروچی لوٹن بہ بارا ہبر دئین کہ گونڈین زاگان و زاگانی رودینگ باروا کہ زاگ چون مزن بینت، گوان آوان چون ہبر داتگ بیت و آوانا چون توانن برودیننش، تانکہ ہم مئے جند گون آوان دزگٹ مبین و اذیت و آزار مگندن و ای کہ مردم و استمان و راج گون آوان چونکا کاروبار تا، زندگی تا، وتی گلایش تا چون زند گوازینن۔ پیشی واسطہ چونت جوانین و کٹوکین ہبر است۔ زاگانی رودینگ ءِ بہر چنکس است انت، باز انت۔ بازین بہرے داریت و بازین ہبر است انت و بازین و جوانین ہبر کٹوکین ہمیش انت کہ باز آوانا بے بارا گوشتگ بوتگ کہ یا مثلاً چوش کہ سگگیری کنگ گون زاگان۔ یکے ہمیش ات کہ گون زاگان سگگیری ءَ کنن و بازیں وہدا بازیں لوٹگ و واہگ شہ زاگا کہ زاگئے سن و سال ہم انکس نہ انت۔ زاگ نہ شہ وتی فکر و اعصاب و مجگا و نہ شہ وتی ہما تجربہ انکس نتوانت و ندیستہ چیزی کہ و بہ اصطلاح تجربہ نداری۔ کہ ما شہ آئی آنکس تما کنن کہ زاگ ای کارانا پہ ما کنت۔ بازیں پس و ماس ہستن کہ شہ وتی زاگان ٹوئین واہگ دارن، ٹوئین چیز لوٹن و واہگ و لوٹگش باز انت۔ گون زاگان باز سگگیری کنگ زاگانا دلسرد کش زندا و ای کہ آ گران وت ما شما چارن کہ آوانی رفتار، کردار، آوانی ہبر، مچ چیز گران فرق پیدا کن و ای کہ گون زاگان باز مہروانی کنن۔ بے چار بارا ہبر داتگ بیت۔ سگگیری گرگ گون زاگان۔ سگگیری ءِ گرگ ہنچوش انت کہ اگر زاگ یک وعدہ ردیں کاری کنت، یک رد و غلطیں راہ دیما برت و شہ آئی دستا یک کارے پیش آتگ کہ آ انچوش بوتگ کہ ہمے کارا و ہمے ردیں کار شہ آئی دستا بوتگی۔ ایدنا گڑان پس و ماس آئرا باز پہ سرئے کش مکنت و آئرا گون زورانسری مگوشی کہ تئی کارا پچے کرتگ۔ یک وقت و وعدہ بہ زاگا داتگ بیت تانکہ آ وت وتی کارا چاریت و چاریت و یال کنت کہ آیوکا وتی کاران تہ چون دیما بروت و گجام راہانا پہ وت درچین کنت۔ اگر گون آئی سگگیری بیت، گڑان آ ہنچوش بیت کہ ہر چیزا پہ وت سک گندیت و زندگی تہ وت یا ہچ وہدے انچوشیں زاگے و انچوشیں اولادے پہ جوانی نہ رودیت و مزن نہ بیت و مدام اے چیزا آ وتی زندگی تہ گندیت کہ گون آئی چون رپتار بوتگی، چون گون آئی ہبر داتگ بوتہ و چون گون آئی زورانسری بوتگی۔ و ہر کارے تہ زاگانا ملامت مکنن کہ اگر زاگ یک ردیں کارے کرتی، اگر گسے تہ یک چیزے شہ زاگے دستا پروشت و گار بوت و خراب بوت، زاگا پہ آئی واسطہ مگوشن کہ تہ پہ چی کارا کرتہ، یا آئرا باز گون آئی زورانسری گفتین، آئرا گڑا لج بیائی دلے تہ کاریت و یک کینگے ٹوئین دلے تہ جوڑ کن۔ اگہ زاگ ردیں کارے کرت، انچوش ہم مبی کہ مگوشنے یا شہ گوشتن وترا پہریز داشتہ بین و گوشن بلی کار کاری کرتگی۔ نا، گوشنی، جوانین ہبران گوشن۔ ہبری گون آئی گوشن کہ آئرا بہ یک کر و پانادے برن و گون آئی پہ جوانی ہبر دین کہ اے بری اے کار و بوت شہ تی دستا و اے ردیں کارا کرتے، ولی دگہ ورندا اگر انچوشیں کارے بوتے، گڑا وت ہیال کن کہ تئی کار چینکس گار کنوک انت۔ و دگہ اے ردیں کار شہ تہ مبی، شہ تی دستا۔ جہد کن و کوشست کن کہ جوانیں کار کنئے و انسان گون جوانیں کاران جوان چارتگ بیت۔ اے چیز الم و حتماً کہ بہ زاگان گوشتگ بیت و اگن آئرا پہ آئی کاران واسطہ مدام گوشانی کہ تہ پہ چی کارا کرتگ و مدام بہ آئی یاتا بیارن، اے ہبر آئی دلء تہا مزنیں عقدہ ای جوڑ بیت و مزنیں کینگی جوڑ بیت۔ گڑا آ ہم وتی زندگی تہا ہمے کارا کن۔ گون وتی دوست و سنگتانا، گون وتی گسء تہ مردمانا، گون وتی جندء اولادانا و گون کسائے کہ گون آئی دیم پہ دیم بیان، گون مچانا ہمے کارا گڑا آ دیما برت۔ ولی اگر پہ جوانی پہ آئی گوشتگ بیت، اے زاگ جوان رودینتگ بیت و زانت کہ وتی زندگیا چون دیما برت۔ دگہ ہبر ہم ہستنت کہ پہ گونڈیں کارانی واسطہ زاگانا دلگرمی دئین۔ اگر جوانیں کارے کرت، آئرا پہ آئی مزن گندن و گوشن کہ اے تی کارے کہ تہ کرتگئے، اے باز جوانیں کارے۔ منی پس یا منی ماس شہ تی کارا باز دلگلان استن، باز شادان استن، باز وشحال استن کہ تہ مروچی جوانیں کارے کرتگئے۔ تہ اگر ہر روچ انچوشیں کار کنئے، من مدام انچوش وش بین و انچوش گلان بین۔ ادا بیت کہ اے زاگ و اے اولاد مدام وتی کارانا باز باز پہ دقت و باز پہ جوانی دیما برتش کہ ہچ گونڈین کار و گونڈین ردی کاران تہ دیستگ مبیت۔ ولی اگر ما بیاون و پہ گونڈین کاری سرا اے زاگا ردین ہبر دئین یا رد گوشنی، و اگر گونڈین جوانین کاری کرت، آئرا شہ وتی چم و نظرا ہچ کار مگندن، گوشن بلی کہ زاگ یک جوانین کاری کرتہ، انو پدئے مبین۔ نا، بروان پدئے، آئی کارئے پدا بروان، وتا سرپد کنن شہ زاگئے حالتا کہ زاگ چینکس جندی شہ وتی کارا وشحال انت و چینکس شہ وتی کارا راضیگ انت۔ انچوش کہ اگر ما گوشن کہ جوانیں کارے کرتہ، اے مچ شنی واسطہ انت کہ من آئرا پہ جوانی تربیت کرتگم۔ خو تو جوان تربیت کرتگے، تئی حق انت کہ تو اولاد وتیا پہ جوانی تربیت کنے، ولی تئی حق ہم ایش ہم ہست کہ تا وترا سرپد کنے شہ زاگئے حالتا کہ زاگ اے کارا کرتگی، آئرا چینکس تا دلگران کنے و اگر تا آئرا دلگلان مکنے، اے زاگ انچوش دلسرد بیت و دگہ ہچ وقت انچوشیں کارے نکن۔ دگہ ہبر ایش انت کہ چوک و زاگ ہچ وہدا بے درچین کنگ واسطہ زاگانا حق دئین۔ اگہ ہر کارے را کہ ہما وت جوان زانن و شہ وتی چم و نظرا گوازینتگن و زاگئے جندا حق نداتگن کہ وتی کارا وت درچین کن، ایش حق انت زاگئے۔ لہتیں وقت وہدا زاگا بلن کہ پہ وت کارے درچین کن۔ اے کارے کہ ما و شما مزنیں مردم و ٹوئین اے کارانا کنن، گونڈین زاگ و اولاداں وتیانا، ایشان ہم حق دئین کہ ایش ہم ہمے کارانا کنن۔ ولی مئے مردم نیاما باز ردین و غلطین کارے است و باورے است۔ آ ایش انت کہ گونڈین زاگ و اولاداں وتیانا بہ مجلس و دیوانان تہ نیلن کہ نندن۔ زوت کنن گوشن کہ تو برا، تو برا گسے تہ یا مردم نشتگ یا مہمان نشتگن، تو من دیدا۔ نا، اے کلاً ردیں کارے۔ زاگ و اولاد شہ ہمدا رودیت، شہ ہمے مجلس و دیوانانا آ پہ وت ٹوئیں مزنیں مردمے بیت۔ ہمدا کہ ما و تو جوانین ہبران دئین، ما و تو جوانین ہبرانا ہمدا دئین، جوانین صلاح شوران بہ ہمے دیوان تہ کنن۔ و اے نی وتی دیوان مزنیں دیوانے، شہ نی شہ تئی چم و نظر انت، شہ ہما زاگہ، شہ ہما اولاد چم و نظر ہم اے مزنیں دیوانے و جوانیں دیوانے پہ آئی۔ و آ امیت کنت کہ انچوشیں دیوان تہ نندیت و چیزے ہیل زوریت، یاد گیت۔ اے دیوان پہ زاگان بد و ردیں دیوان نہ انت۔ دیوانے کہ آئی تہ صلاح و شور بیت۔ و مجلسے کہ اودنا جوانین ہبر داتگ بیت، نیکراہی ہبر داتگ بیت، مڑ و جنگانی ہبر داتگ بیت، اے زاگان وتیانا حق دئین کہ بے دیوانان تہ نندنت، تانکہ آہاں پہ وت چیزے ہیل زورنت۔ شہ ہمے انون زاگ چیزے ہیل زوریت، تا وہدے کہ آ مزن بیت و بے استمان نیاما بروت و پہ مردمانا کارے کنت و گون مردمانا نند و نیاد داشتگ بیت، شہ ہمے انون آ تیاری گپتگ بیت و یک تیاری پہ آئی انت۔ شہ وتی زاگان آزاتیا مگرن۔ انچوش کہ ہر چیزا گوشن، اما پہ وتی زاگان درچین کنن۔ ما و تو آئی خیرا لوٹن، ولی آ ہم انسانے و لہتیں وقت و وہدا بلن کہ وت یک چیزے پہ وت درچین کنت و آزاد بیت۔ فکری ہم آزاد بیت و دست و پادی ہم آزاد بیت۔ گڑا شہ اے طریقہ مشما توانن کہ یال کنن کہ مشمئے زاگ چونیں کار کنت، گجام کارا نیمگا روت۔ و شہ روانزانتانی چم و نظرا من و تا ہم ہمیدا تواناں وتی زاگا، وتی اولادا معلوم کناں، درچین کناں کہ اے آیوکا چونیں مردمے بیت۔ ایشی فکر و ایشی ہوش بہ گجام چیزان نیمگ انت۔ ولی اگر نون من و تا آزاتیا شہ زاگا گران و میلن کہ پہ وت یک چیز جوانین درچین کنت، جوانین ہبرے دنت، ہمو چیزا مشما وت پہ آئی درچین کنن، ایش انچوش بی کہ زاگ بہ استمان نیاما و بہ راجا اگر بروت و بہ آیوکا ہچ کاری وت کرتگ نہ کن۔ مدام چمدار انت کہ پس یا ماس یا مزن پہ من یک کارے درچین کن یا یک جای پہ من نی سکی و سوریا توان تلائینہ کن۔ ما و شما پس و ماس جہد کنن کہ زاگانا تا حد و اندازہ آوانا آزاد بلن کہ زانن کہ اے زاگئے فکر و ہوش و مجگ گجام نیمگا رادگ انت و روت و اے زاگ چونیں کارانی پدا انت۔ ولی اگر ما شما آزاتی شہ زاگا گرن، زاگ وت چیرکائی گورا لہتیں کارے کن کہ مشما نتوانن گندنش۔ چیرکائی کارے کن کہ آیوکا مشما وت پہ وتی کارا گڑا پشومان بین کہ پچی اے کار بوت۔ باز کہ من دیستینوں، کاش کہ من زاگا وتیا دیستینوں و زانتینوں کہ زاگ گجام کارانی پدا ات۔ وقت و وہدا ہمیش کہ انون بہ زاگا یک حد و کاسے و گنڈین اندازگے آئرا وقت دئیں کہ آزاد بی شہ وتی فکر و ہوش واسطہ و بعضی و لہتیں کاران تہ وت پہ وت کاران وتیانا درچین کنت و دیما بارتش۔ کہ اے کار بوتہ کن کہ ہمے زاگ آیوکا یک جوانیں مردم بیت و راج و استمان شہ ایشی جوانیں خیری گندیت۔ و دگہ ای کہ اولادانا الم کہ پس و ماس اے باروا دلگوشی کننت کہ وتی اولادانا مدام گوشدار کننت و جوانیں چیزانا پہ آوان گوشنت۔ جوانین ہبرانا، جوانین صلاح و شورانا ہم زاگانا گوشنت و ہم شہ آوان صلاح و شور بلوٹنت۔ شہ آوان ہم صلاح و شور بلوٹنت۔ شہ وتی زاگ و اولادان۔ شہ زاگ و اولادا صلاح و شور بلوٹ۔ چون؟ کارے کہ کنئے یا جاہے کہ روئے، لہتیں وقت و وہدا شہ آئی سوج کن، جست کن کہ تئی نظر بہ بارا چی انت؟ زانئے کہ آ زاگ ہم ہمینکس وترا پرواک فکر کنت و شہ ہمیانون ہم آ تیار بیت کہ آیوکا توان مردمانا جوانین ہبر یاد دنت و جوانین صلاح و شورانا ہم یات گیت و ہیل زوریت۔ و یک امیتے بی زندگی کنگ پہ ورنا بیت، اگر نوک ورنا بیت، اگر گونڈین زاگے بیت۔ ہمے کہ من و تا آئرا آزاتی دیان و شہ آئی آئی جندئے آزاتیا مگران و گون آئی صلاح و شور کنان، ہمیش وت آئرا پرواک کنت و واک و قدرت دنت۔ اے کہ زاگئے نفسا مکشان۔ زاگئے غرور و نفسئے کشگ زاگئے عمرا تباہ کنت۔ زاگا ناامیت کنت و زاگا کینگی کنت۔ جاہے اگر کارے کرت، ردی کرت کہ پیسر ہم گوشتگ بوت، زاگئے سرا باز خشم مبین و باز آئرا ردین ہبر مدین۔ جہد کنن کہ جوانین ہبر شہ وتی دپا در کنن کہ زاگئے گوشئے تہ بروت و زاگ ہم پہ وت یک چیزے ہیل زوریت۔ پیسر و اولین وانگجاہ و مکتب لوگ انت، ہمے گسانی توکا انت کہ زاگ شہ گسے تہا چیزی یاد گیت و ہیل زوری پاد۔ ولی اگر جوانیں گسی نہ ات، آ گسے تہ مدام مڑ و جنگی ات پس و ماس نیاما، گڑا ای زاگ ہم پاد ہچ چیزی ہیل نہ زوریت۔ ای زاگ ہم اگر بروت استمان نیاما و راج تہ، ایش ہم پہ مردمان یک بلائے بیت۔ پچے کہ یک گسے تہ مزن بوتہ و رودتہ کہ آئی تہ اخلاق نہ بوتہ، ادا مدام مڑ و جنگ بوتہ، پس و ماس ء جوانیں چیز گوشتگ نہ بوتہ۔ و زاگان وتیانا ہچ وہدے بے ارزشت مکنن۔ مدام آوانا ارزشت دئے مردمانی نیاما و یک جمع تہ و یک راج نیاما، استمان نیاما مدام وتی زاگانا مزن زانن و آوانا دلبڈی دئین و آوانا گوشن کہ شما واکدار بیت و آیوک بہ شما ضرورت داریت و پہ شما چم دار انت۔ عزیزین گلین چاروکاں، رازے باز جوانین است و دگہ جوانین و کٹوکین ہبر مروچی مئے شمئے دیوان تہ منتنت پہ آیوک و پہ دگہ دیوان و پریامین۔ امیتے کہ تی دم و کترا نشتیت، ای دیوان شمارا دوست و پسند بوتگ بیت و شمئے جندے دلپسندین دیوان ات۔ و نی واہگ و لوٹگ مدام و بہ مچ پریامن تہ ہمے بوتہ کہ گون وت مدام گلان و شادان بیت، وتی عزت و احترام مزن و کسانے داشتگ بیت و مدام وتا گلان و شادان ساتت و چارت وتی دنیا، وتی آیوکا و مدام پہ جوانین زندے دیما داشتگ بیت و زندگی وتیا گلان و شادان کنت۔ وقت وہدا ہمدا لیت و ہلاس بیت۔ ایش ات مئے و شمئے مروچین بلوچین پریام کہ شہ اوگانستان ملین گوشگندا پہ شما شنگ و تالان بوت۔ تا دگہ پریام و تا دگہ دیوانے کہ بہ شمئے لوگ میتا کئین، از ملوٹین ہما مزن شانین ذات شمئے ساتوک۔ مسلمان تہ مبئی مؤمن پناما، مبئی سر جالتگ و ننگ و شگاما۔ مروچی کفر دلیر بوتا و تازیت، بتی دین سرا آچے بازیت، بتی دین سرا آچے بازیت۔ مسلمان تہ مبے مؤمن پناما، مبے سر جلتگ و ننگ و شگاما۔ مروچی کفر دلیر بوتا و تازی، بتی دین سرا آچے بازی، بتی دین سرا آچے بازی۔ تبست مؤمن کہ مظلوم توارین، بہ ہر کنجے مسلمانن شکارین۔ تسئی کن حال مسلمانان چونین، رسول دل شمش مازان کہ ہونین، رسول دل شمش مازان کہ ہونین۔ تبست مؤمن کہ مظلوم توارین، بہ ہر کنجے مسلمانن شکارین۔ تسئی کن حال مسلمانان چونین، رسول دل شمش مازان کہ ہونین، رسول دل شمش مازان کہ ہونین۔ مروچی ہر کفرے قرآن سوچین، مسلمان سئی کئے تی حال و روچین۔ مسلمان کفر برتا تی اعتبارا، شتی دیما جم کو دار و ندارا، شتی دیما جم کو دار و ندارا۔ مرو